وشات کناں گلی چاروکاں، بریک ءَ چہ رند مراگش بزان ءِ تہا ما مروچی ٹاپک کہ ڈسکس کتا، آ آپ انت و سیوریج ءِ کہ است نا بدیں نظام ءِ سسٹم ءِ ہرابی ءِ سرا کہ دگانی سرا سل و لیگاریں آپ تالاناں، بلے چست کنوک یا صفا کنوک کس نیست انت۔ گلی مارے مہلوک سک بزگیں، آر او پلانٹ کہ است نا آپ استیں، بلے آپ گلی مارے مہلوک ءِ واسطہ نیست انت، دیر روگا یاں۔ ادا مئے گوما یک سماجی ورکرے امجد بلوچ لائن ءِ سرا ہمراہداری کنگا ایں۔ ما آئی ءَ جست کنیں۔ جی، السلام علیکم امجد بلوچ۔ سلام۔ امجد، انچو کہ ما گولی مار ءِ معاملہ ءِ سرا گپا ایں، ادا گولی مار ءِ تہا آپ نیست و پدا آپ ءِ جیڑہ ہم سک مستریں اور سیوریج ءِ معاملات ہم مستراں۔ چونکہ شما اودے ورکر اتاں، سماجی کاراں تو شمئے دست گون ایں۔ مارا انفارمیشن رستا کہ آ فنڈ ورگ باں اور آپ کہ است نا مہلوکاں نہ رسگا ایں اور اے آپ کہ است نا ٹینکرانی ذریعہ بہا بیگا ایں۔ اے معاملہ ءِ گپاں تو چچو صداقت ایں؟ اے معاملہ ءِ توکا بالکل صداقت ہستیں کہ مئے گلیمار ءِ توکا ہنی بھی شما بیائے تاں پرانا گلیمار ءَ جستیں گٹر بگ چہ دیما جنی آدم درتکاں روڈ بند کتگ کہ 2 گھنٹہ روڈ بند ایں۔ ہنی بھی جستیں ہنی موجودہ حالت ءِ توکا ما ہمودا اوشتاتگاں کہ جنین آدماں جستیں روڈ بند کتا، آپ نیایگیں۔ اور آپ ءِ معاملہ انچیں کہ گٹر نالہ ءِ آپاں جستیں شما گوشتاں ما آپاں شمئے نیمگا راہ دینی، ہرچی مئے لیڈر ہستاں آیانی بوارینتاں آپاناں۔ اے خالی جو ہستی مارا یقین دیانی کناں، گلیمار ءِ حوالے تے ما آپ ءِ ہبر کتگاں، چیز کتگاں، ہچ بھی مئے گلیمار ءِ واسطہ آپ ءِ سہولت ہچ نیست مئے کرا۔ امجد، انچو من کم دیر پیسر مئے گوما چیئرمین غلام رسول ریکانی گپ بیتا، آ اے گوشگا ایں کہ ما انی گلیمار ءَ شما ٹیم ءَ راہ بدے تاں صفائی ءِ کار بئیگا ایں، ما آپ ءِ مسئلہ حل کنگا ایں۔ آ گڑا چے گوشگا ایں؟ اے گپاں تو چے گوشے؟ آ تو اے گوشگا ایں کہ انی وتی ٹیم ءَ راہ بدے تاں گلیمار ءَ صفائی ءِ کار بئیگا ایں۔ نا، اگر جو ہستیں گلیمار شما وتی ٹیم ءَ راہ دیتا، آیانی ہمراہداری ما وت کناں۔ شما انی بھی بیایتاں، شما ہستیں گٹر بگ چہ دیما مہلوک درتکیں گلیمار ءِ تاں روڈ بند کتا۔ مین مسئلہ پر جو ہستیں مقصد مئے جو ہستیں آپ ایں، بنیادی معاملہ مئے۔ روٹی، کپڑا، مکان مارا مدیاں تو کم از کم آپ تو مارا بدیاں۔ تو گڑا چے گوشگا ایں کہ اے آپ چے واقعی بہا بئیگا ایں یا اے فنڈانی مسئلہ ایں، چی مسئلہ ایں؟ مسئلہ ایش انت کہ مئے کرا جو ہستیں پرانا گلیمار ٹانس لیاری پارک ءِ توکا جو ہستیں آر او پلانٹ لگتا، ایشی ءِ توکا جو ہستیں ایشی ءِ بل بھی پر کنگ نہ بیتا، اے بل ءِ وجہ چہ جو ہستیں آر او پلانٹ بندے تو بل آر او پلانٹ پر کنگ ءِ ذمہ دار کئے، کئے بلا پر کن؟ اے انتظامیہ پر کنا، کئے بلا پر کن؟ ایشی ءَ انتظامیہ جو ہستیں پر کنتے، سرکار پر کنتے بھی جو ہستیں ہما پر کننتے نا۔ اے جو ہستیں مہلوک ءِ کار وا نیست کہ آ جو ہستیں بلا پر کنتے۔ اے انتظامیہ کا ہبر، انتظامیہ جو ہستیں سرا ذمہ داری۔ امجد، چونکہ شما اودے کسے نا سماجی کارکن اتاں، ورک کنگا، شما تیوگیں معاملہ سرا انی اور بیتا اور آ چہ رند ما عوام پیش بھی داشتا کہ اودا گٹرانی آپ در اتکاں، لوگانی تہا کورے آپ، لوگانی تہا حالت زار کہ استیں اودا سک خراب ایں۔ اور دومی ما اے ہم دیستا کہ اودا یک مسیتے استیں ہما علاقہ توکا، آ علاقہ مسیتا نماز کہ استیں نا انچو لگی کہ ما روہنگیا ایں، بلکہ آ مسلمانی ملکی آ نہ ایں، اودا نماز نہ بیتا ہفتگے، اے بے سی انتظامیہ ئیگیں، اے بابت شما چی گوشے؟ اے معاملہ بالکل تئی راست ایں کہ جستے اے مئے وتی جستے علاقہ ءِ توکا جستے عید ءِ نماز تک نہ بیتا کہ جستے صفائی ستھرائی ہچ نہ بیتا، بلدیہ ءِ حوالہ چہ بھی کجام بھی جستے حوالہ جستے ما بگشیں کہ مئے نیمگا جستے کار صفائی ہچ بھی نہ بیگیں۔ تو ایشی ذمہ واری گڑا کئے؟ آیا شما اے حوالہ ءَ چے کہ شما سماجی کارکن اتاں، شما کوئی خطے لکھتا یا کوئی شکایت نامہ انتظامیہ نیمگا یا کہ شان چہ اٹکر برزیں انتظامیہ نیمگا شما شکایت کتا؟ بالکل ما کتا، ایڈمنسٹریٹر فرید خان ہستیں جو ہستیں مئے سائٹ ءِ جو ہستیں آئی ءِ کرا جو ہستیں ما شتگیں، آئی ءَ ہمے مارا گوشتا کہ من جو ہستیں انتظامیہ جو ہستیں وتی ورکراں، کارکناں ہمودا روان دیگیں۔ مئے علاقہ انسپکٹر ہستیں جسے عمر نامینتے، ایشی ءَ جست کنیں کہ بھئی تو صفائی ستھرائی واسطہ فرید خان ایڈمنسٹریٹر سرا گوشتا تو صفائی چیا نہ کتا۔ ایشی ءِ گوشگ ہمیشیں کہ منی کرا سوپر انچو نیست نہ کہ جو ہستیں گلیمار ہمینچو کہ بلے گلیمار ایں کہ منی کرا سوپر ٹوٹل جو ہستیں 12 ہم کجا جا صفائی کت کناں۔ گڑا چے ایشانا فنڈنگ ءِ مسئلہ اے، پیسہ نہ دئیگایاں یا فنڈ ورگ بئیگایاں، چوشیں انفارمیشن آ تئی کرا؟ اے تئی کرا ایشی توکا جو ہستیں مئے گلیمار توکا سوپر ٹوٹل جو ہستیں 42 سوپر آں، آئی توکا 12 کار کن، 30 سوپر جو ہستیں بالکل لاپتہ ایں، غائب آں، آئی تنخواہ کجا روگے، افسران ورگے آں یا حکمران ورگے آں، کئے ورگے آں، ایشانی وتی ایمان چی ایں چی نہ۔ باز باز منتوار امجد، تو مارا اے بابت ءَ اپڈیٹ کو، انفارمیشن دا۔ سماجی ورکر امجد بلوچ مارا کستنا اپڈیٹ کنگایا۔ آئی گپ شما اشکتاں کہ گولیمار ءِ تہا آ کستنا 42 سویپراں کہ خاکروپاں آ انتکو سی گاریں، آ برے کجایاں، بلے آنی تنخواہ نی پگار آ ورگ بئیگایاں، کجا روگایاں، اے بابت ءَ ہچ انفارمیشن نیست۔ اور بژنی گپے امجد ءَ کو کہ اے بری کستنا عید نماز عیدگاہ ءَ وانگ نہ بیتا، صفائی ستھرائی نہ بئیگ ءِ سبب ءَ۔ اور اے وہدا ہم کستنا ہما گوشگ ءَ کہ زالبول کستنا روڈ بندے دگانی سرا در کپتگاں، آپ نیستیں اور آپ ءِ کمی ءِ سبب ءَ چونکہ غلام رسول ریکانی ہمے گو کہ ما اے مسئلہ ءَ حل کنگا ایں، اے مسئلہ کدی حل بی اور اے مہلوک ءَ کدی آسراتی رسی؟ اے یک انچیں وابے مردماں چو گندگ آیگ ءَ ایں کہ ناسرجم بیگی وابے۔ بلے امیت الم دارگ لوٹی کہ بیت کن کہ دمگ ءِ جاورحال گہتر باں، عوام اے بابت ءَ کستنا وتی کستنا دلجمی ایں، آئی ءَ پدر بکنت۔ اور دومی گپ اش ایں کہ کراچی ءِ دمگ ملیر و ایدگہ علاقہ کہ استاں، آنگو ہم ہمچی حالت ایں، چونکہ ما اگر ماڑی پور ءِ حالا بتیں، ماڑی پور ءِ گپا بجنیں، گڑا آنگو ہم سیوریج ءِ آپ کستنا دگانی سرا در کپتگاں۔ تو اے سرجمیں جاور حالانی سرا مئے گوما گپ جنیں، مئے گوما ہمراہداری کنگ ءَ پیپلز پارٹی ءِ راہشون ناز بلوچ۔ جی، السلام علیکم بانک۔ وعلیکم السلام۔ باز منتوار بانک، تو کستنا مئے گوما گپ جنگ ءَ ٹائم دئیگ ءَ مارا۔ بانک، گپ اش ایں کہ پیپلز پارٹی ءِ یک مزنیں نام، یک مزنیں کارے، کردے ملک ءِ تہا اور خاص طور پر اولڈ سٹی ایریانی توکا تو ایشی ءِ مرکز ایں، بنجاہ ایں۔ اور بلے ما ادا گپ جنگا ایں کراچی ءِ حالت زار ءِ سرا، خاص طور پر صفائی اور اوراں چہ رند کسنا ہما سیوریج ءِ درم برمیں نظام ءِ سرا۔ بانک، شما اے بگوشے کہ شما وت بھی شتگے گولیمارا وزٹ کتا، شما چارتگ آ علاقہ، آ شمئے وتی جندے علاقہ ایں، بلے مرچی ہم کہ استنا گولیمار ءِ مردم آ دگانی سرا، روڈانی سرا در کپتگاں، آپ ءِ نہ بئیگ ءِ سبب ءَ، اور گولیمار ءِ کہ استنا ہما گلیاں، روڈاں، آیانی سرا سیوریج ءِ آپ انچو شنگ و تالان ءَ کہ آئی چہ مختلف بیماری ودی بئیگ ءَ ایں۔ شما اے حوالہ چہ وزٹ کتا اور گامگیج چی زیرگ ءَ ایں؟ بچار انی ما وزٹ کتا، نی ایدا بھی ما وزٹ کتا، سجے علاقے ءَ، پرانا گولیمار سجے جا ما وزٹ کتا پورا۔ اور ہرچ ایشوز بیتگاں مردمانی، ظاہری ہبرے مسئلہ مسائل ہر جاگہ بیاں، مردماں وتی ایشوز منا حال داتا، آیانی ایشوز ما انشاءاللہ حل کنگی بھی کوشش کنگا ایں۔ لیکن اے پیمیں جو استے، ایون ما عید روچا بھی جو استے ما باز یقین دہانی چیزیں کنائینتگیں کہ ہمینچو بھی قربانی رندا ہمینچو چیز میز ایر بیاں، ہمشی چی گاربیج وغیرہ بیاں، ایشانا پک کنائینگ ءِ واسطہ ما کے ایم سی اور لوکل باڈی ءِ سرا جو استے ما افیکٹو طریقے چی کوشش کتگیں کہ صفائی ستھرائی ءِ کار بہ بی۔ مسئلہ ہمیش ایں کہ صفائی ستھرائی ءِ علاوہ کمو کہ آپ ءِ مسئلہ باز مزنیں مسئلہ ای گولیمارے، اور ہمیں مسئلہ ءِ سرا زیک منی میٹنگ بیتا بلاول ہاؤس ءَ بلاول بھٹو صاحب ءِ گوما۔ ما ادے گولیمارے مردمانی جو ایشوز ہیں اور اوور آل جو آپ ءِ مسئلے ہیں، ایشی مزنیں پرابلم ہمیش ایں کہ کے4 پروجیکٹ جو استے آ باز بانک، مسلسل، بانک، گپ شمئے دپائیں، ما مسلسل دومی روچے مروچی آپ ءِ خلاف ءَ، آپ ءِ نہ رسگ ءِ خلاف ءَ عوام روڈانی سرا در اتکا اور عوام ءَ روڈ بند کتگاں، مین روڈ تک بندے۔ اے دومی روچے مروچی آیانی ہمے الزام ایں کہ آپ ٹینکرانی ذریعہ باہ بئیگایاں، دگہ نیمگا روگایاں اور اے آپ دگہ نیمگا برگ بئیگایاں، پہ زور، پہ زانت کہ استیں اور مارا اے بزگ کنگ بئیگایاں اور چیئرمین ریکانی کہ استنا سرجیں معاملہ آنی ذمہ داری ءَ کہ استنا میئر کراچی ءِ سرا لڈگیں، جبکہ مرکزی حکومت سندھ ءِ توکا پیپلز پارٹی ءِ گیں اور اے گامگیج انچو دیرا چہ چیا زیرگ بئیگا کہ مردم بزگی اور لاچاری ءِ کہ استنا آماچے؟ مرکزی حکومت پیپلز پارٹی ءِ گی بالکل صوبہ ءِ توکا، اور پیپلز پارٹی ءِ ہما اختیارات آں، انشاءاللہ آئی ءِ تحت لوکل باڈی گورنمنٹ جام خان شورو وت باز افیکٹولی، یعنی مئے میٹنگ ریگولر بئیگ ءَ، ہر دومی روچ ءَ مئے ریگولر میٹنگ ءَ کراچی حوالے ءَ چی، اور لیڈرشپ وت باز زیادہ انٹرسٹ زیرگ ءَ، دلچسپی زیرگ ءَ کراچی معاملے ءَ امپورٹنٹ طریقے ءَ چی۔ اے جو انی تو ہبر کتے کہ لوکل باڈی جو میئر ہے، میئر کراچی ہے، وہ بالکل فیلئر ہے۔ یک نمبر ہے، فیلڈ میئر ہے۔ ایشی کوئی کار نہ کتا۔ نہ اے کچرانی ذمہ داری ءَ زیرگ ءَ، نہ اے صفائی ستھرائی، گڑا میئر چی چیزے واسطے؟ بانک، آ گوشگا کہ مارا واک و اختیار نہ دے۔ کوئی ریسپانسبلٹی نہ زیرگ ءَ۔ انی اورا چی جو ہمیں جو مسئلہ بیتگا، اگر گٹر نالا بند بیتگا، لائن بند بیتگا، اے درو معاملات ظاہری خبرے اے میٹرز جو استے آ سندھ حکومت ءِ ڈومین ءِ توکا نیا کہ نہ، انی لیاری استے سندھ حکومت ءِ، پیپلز پارٹی ءِ چیئرمین لیاری تو لیاری لیکن آ گوشگا مارا اختیارات نیستے۔ آ گوشگا مارا پورے اختیارات دیگ نہ بیگا، مارا صرف نام ءِ میئر۔ بچار اختیار لیاری ءِ توکا تو چارگ ءَ کہ ڈی ایم سی لیاری کار ادھر بیگ ءَ نا، ادھر صفائی صفائی بیگ ءَ، درو چیز جو استی بہتر آں، سڑک مڑک صحیح آں، بانک، ما ترا ماری پور تو گوشگا صفائی بیگ ءَ۔ بانک، ما ترا ماری پورے حالے دیاں کہ ماری پورے توکا سیوریج ءِ آپ ہمینچو گیش بیتگا، مردماں چھتانی سرا نماز وانگا اور گولی مارے توکا شما وزٹ کتا، یک مسیتے ہستیں، آ مسیت مرچی ہپتمی روچے بندیں، نماز وانگ نہ بیگا آنگو، اور ای گٹرے آپ کہ ہستے، آ مسیت توکا ہمینچو توکا شتگا، اودا آ کسے نا حالت انچو مسیت خراب ہیں، چہ انگو بھی چو، مطلب، گامگیج زیرگے واسطہ چو ٹائم زیر، باقی تو فوری طور پر کار کنگے چیزاں۔ بالکل، مئے ذمہ داری ہر چیز توکا ہستی اور ہما چیز ما سمجھے کہ لوکل باڈی کراچی میئر ریسپانسبلٹی کہ آ بھی وتی نااہلی کنگے، آئی کارا بھی انشاءاللہ سندھ حکومت کنتے اور مئے معاملے نوٹس ءَ بھرپور طریقے سے زیریں۔ ہمینچو ایشوز آں انشاءاللہ آئی ءَ بھرپور ایڈریس کنیں، مئے شکایتاں مردمانی دور کنیں۔ سندھ حکومت وت انشاءاللہ اے چیز ءِ توکا دیما کئیت اور اے مسئلہ انشاءاللہ ما ریزالو کنیں۔ ناز بلوچ صاحبہ، انچو کہ شمئے بالکل گپا ما اشکنگا، شما صحیح گپ کنگا، بلے تو گوشگا کہ میئر کراچی نااہل مردمیں، ٹھیک ہے، آ وتی جاگہ ءَ نااہلی آئی ءَ، بلے ناقابل شما مردم آئی ءَ قرار دئیگا ہے، چونکہ گولیمار ءِ عوام ءَ خالصاً پیپلز پارٹی ووٹ داتا، آیاں پمشکا پیپلز پارٹی ووٹ داتا کہ آ ووٹاں چہ آ نمائندہ کہ استنا آ بیاینت ءُ آیانی جیڑہانی مسئلہ ءَ بگیشینا۔ میئر کراچی ءَ جب اختیار، واک و اختیار گیش رسی، آ کہ ادا انپٹ داں، لیکن فی الحال تو عوام تو وتی نمائندہ پیپلز پارٹی آنی آئی ءِ کرا چارگا ہے نا، پیپلز پارٹی ءِ جو نمائندہ آیانی کرا اگر محدود وسائل آ یا محدود اختیارات آ، لیکن ہما علاقانی توکا آ انیشیٹو زرت و کنانا کہ اودا حالت زار درستاں چہ زیادہ خراب ہے، چونکہ گولی مارے۔ جو استے نا، تئی سوال کمو کہ معذرت ہے، تئی سوال باز لمبے، منا جواب دئیگے بھی ہمینچو ٹائم بدے۔ ہبر ایشے کہ ادا جو گولی مارے تو انی ہبر کنگے نا، گولی مارا چی انی فی الحال جو ایم پی اے استی اور ایم این اے، ایم این اے خواجہ سہیل ایم کیو ایم اے اور جو ایم پی اے آ بھی ایم کیو ایم اے گے نا، آ دوئیں لاپتہ ہیں۔ آ علاقے کدی انگا تک نتکا، ایشانا وزٹ نہ کتا اے علاقے چی نا، چیا کہ آ گوشاں کہ ادا پیپلز پارٹی اگر ووٹ پڑے تو پیپلز پارٹی وت، حالانکہ ایم پی اے ذمہ داری، ایم این اے ذمہ داری وتی علاقہ ایشوز اسمبلی تک ہائی لائٹ بکنا۔ آج دن تک کدی گولی مارے نام نہ ایم کیو ایم اے ایم پی اے، نہ ایم کیو ایم اے ایم این اے، ایشانا کدی گولی مارے تذکرہ ذکر نہ کتا اسمبلی توکا۔ اے کئی ذمہ داری ہے؟ ہمیں اصل ایشوز آں، ایشوز باز آں اور انشاءاللہ پیپلز پارٹی کمیٹڈ ہے اور جام خان شورو گوما بھی مئے ملاقات بئیگ ءَ، انشاءاللہ ما کوشش کنیں بھرپور طریقے چہ اے ہمینچو ایشوز آں ایشانا حل کنیں۔ ما وتی گولی مارے مردمانی گوما اوشتاتگیں اور انشاءاللہ ایشانی مسئلے مسائل حل کنیں۔ ما وت میتگ ءَ گلی گلی ءَ شتگوں انی دو روچ پیلا۔ ما سجے گولی مارے وزٹ کتا، یک یک لوگ ءَ ما شتگوں، مردمانی گوما ملتگوں۔ آیانی مجبوری ہے، آیانی پریشانی ہے، منا بالکل احساس ہے اور ما بھرپور کوشش کنگے انشاءاللہ اے میٹر ہائی لیول سرا برگے اور ایشانی مسئلے مسائل ما شمارا چہ ہمیں امید کشیں کہ اودا گولی مارے توکا آپ ءِ جیڑہ ہے، اودا گولی مارے توکا سیوریج ءِ جیڑہ ہے، اودا گولی مارے توکا ادگہ جیڑہ ہے۔ شمئے وتی والد صاحب عبداللہ بلوچ یک پیپلز پارٹی کوانتریں مردمے، آئی ءِ یک مزنیں اثر و رسوخے ہستیں پارٹی ءِ توکا اور شما ہم کہ استیں آئی ءِ جنک ءَ شما ہم اودا وزٹ کتا اور عوام ءِ جو استیں چم شمئے سرا سکاں کہ شما اے وہدے کہ استیں محکمیں گامگیج بزیرے تاکہ باندا شمئے واسطہ یک دگہ وشحالی ءِ دیما بیتیں، شمارا کہ عوام وتی چیا بکنا اور شما اے انیشیٹو اور ادے مردمانا یک امید وابستہ انشاءاللہ ما ہرچ خدمت عوام کنگی۔ شما بانک، شما پیسرا یک کارے ایو بکنے عوام واسطہ کہ انی جو روڈانی سرا دراتکگاں، شما نشانی مسئلہ حل بکنے، اشانی آرو چہ آپ جو ڈنا روگا ہیں، گولی مارے مہلوکا آپ تاکہ بدلائنے تاکہ اودا اے اثرات تو ببا رندے معاملات رندے پیسرا آپ جیڑہ شما بگیشنے۔ اے کارا شما بکنے تو شما عوام شما گما بی۔ بالکل، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ باز باز منتوار۔ ناز بلوچ پیپلز پارٹی ءِ راہشون، آئی شما گپ گوش داشتاں۔ آ چے گامگیج زیری، آئی گپ شما اشکتاں کہ آئی گامگیجانی تہا چچو ترندی کئے، چچو محکمی کئے، انچو کہ مروچی ما پروگرام ءِ تہا وتی گپ جا گولی مارے سیوریج ءِ معاملہانی سرا۔ کراچی ءِ ایدگہ جیڑہانی سرا ہم گپ جا، پیپلز پارٹی مئے پیپلز پارٹی ءِ ہم ما بازیں مردم مئے آ جندے کہ استنا مول و مراد نہیں کہ ما پیپلز پارٹی ءَ ڈائریکٹ ہٹ بکنیں، بلے وہدے کہ ما جیڑہاں گندیں، عوام کہ استنا درد و دوراں گندیں و الم کہ استنا چوشیں صورتحال ءِ سرا آیانی چم ظاہریں کہ یک رسانکدری ءَ سک بی، آیانی میڈیا ءَ سک بی، تو اے وش ءِ کہ استنا اے ذمہ واری ایں کہ آ علاقہانی معاملہاں کہ استنا اجاگر بکاں، دیما بیاری تاکہ آیانی سرا گامگیج بزوریت و ما امید کشیں کہ گورنمنٹ اے مسئلہ آں الم حل کنت و گولیمار ءِ جیڑہاں ہلاس کن۔ گوں ہمے دانکاں وتی ہوسٹ رحمان آزگ ءَ بدیت رضا۔ اللہ ءِ میار۔